میرے چیف سردار سردار غلام سرور خان سجنانی صاحب اختر خلون زاہد خان سجنانی بلال خان لجانی صاحب انہاں دی فرمائش دے مطابق فرمائشی کیتے چیف شری خان سجنانی سردار شوکت خلون طالب ہن اور سارے دوستاں دی خدمت وچ فرمائشی کیتے کوئی گال نا من میری سنتا سئی میں کو جھنن نہ دے میں کو جھنتا سئی میں پھول چن سا تیرے ہار کیتے میں کو یار نہ سڈ میں کو پونتا سئی باجرے نہیں گا دے او سنگتی نکھڑ ونجن مزے زندگی دے نہیں راندے میری وس جو کہنی کیویں وسارا میری وس جو کہنی کیویں وسارا تیری مونجھ کو
ترجمة